ھازىرغىچە لاگېرلارغا سولانغان ۋە غايىب بولغان ئۇيغۇرلارنىڭ سانى زادى قانچىلىك؟ BDT، ياۋروپا بىرلىكى، خەلقئارا جىنايى ئىشلار سوتىغا ئوخشاش خەلقئارالىق ئورگانلار بىر شەخس، بىر گۇرۇھ ياكى بىر دۆلەت ھۆكۈمىتىنىڭ جىنايى قىلمىشلىرىنى باھالاشتا چوقۇم پاكىت-ئىسپاتلارغا تايىنىدۇ. كوممۇنىستىك خىتاي ھۆكۈمىتى بۇ ئەمەلىيەتنى ناھايىتى ياخشى چۈشىنىدۇ. شۇڭا ئۇلار ئۇيغۇرلار ئۈستىدىن ئېلىپ بارغان ئىرقىي قىرغىنچىلىق ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەتلىرى تۈپەيلىدىن كېلىپ چىققان خەلقئارانىڭ بېسىمى ۋە ئەيىبلىشىگە تاقابىل تۇرۇشتا، ئومۇملاشتۇرۇپ ئېيتقاندا، مۇنداق تۆت چوڭ تەدبىرگە تايىنىپ كەلدى. پاكىت-ئىسپاتلارنى يوشۇرۇش، پاكىت-ئىسپاتلارنى يوق قىلىش، شەرقىي تۈركىستان ۋە خىتاي دۆلىتىدىكى ئۇچۇرلارنىڭ تاشقى دۇنياغا چىقىپ كېتىشىنى قاتتىق چەكلەش، خەلقئارالىق ئورگان ۋە چەت ئەل ھۆكۈمەتلىرىنىڭ تەكشۈرگۈچى، كۆزەتكۈچىلىرى، غەربلىك مۇخبىرلار ۋە چەت ئەللىك ساياھەتچىلەرنىڭ شەرقىي تۈركىستانغا بېرىشىنى توسۇش. ئاشۇنداق قاتتىق ۋە ئۈنۈملۈك تەدبىرلەر سەۋەبىدىن، گەرچە خىتاينىڭ ئۇيغۇرلارنى ناھايىتى كۆپ ساندا تۇتۇپ سولاپ، ئۇيغۇرلار ئۈستىدىن زور كۆلەمدە ئىرقىي قىرغىنچىلىق ئېلىپ بېرىۋاتقىنىغا 5 يىل بولاي دەپ قالغان بولسىمۇ، شەرقىي تۈركىستاندا ھازىرغىچە زادى قانچىلىك ئۇيغۇر تۇتۇپ سولانغانلىقى ۋە غايىب بولغانلىقى ھەققىدە خەلقئارادا تېخىچە بىرلىككە كەلگەن سان ئوتتۇرىغا چىقمايۋاتىدۇ. خەلقئارالىق تەشكىلاتلار، چەت ئەل ھۆكۈمەتلىرى ۋە غەربلىك مۇخبىر تەتقىقاتچىلار تىلغا ئېلىۋاتقان سانلار بىز ۋەتەندىن بىۋاسىتە ئالغان سانلاردىن جىق تۆۋەن بولۇۋاتىدۇ. شەرقىي تۈركىستاندا تۇتۇپ سولانغان ۋە غايىب بولغان ئۇيغۇرلارنىڭ سانى ھەققىدە بىرىنچى قول مەلۇماتقا ئىگە بولۇپ، ئۇنى ئىنگلىز تىلىدا تارقىتىش يولىدا ئىزچىل تۈردە تىرىشىپ كېلىۋاتقان كىشىلەرنىڭ بىرى دوكتور ئەركىن سىدىق. دوكتور ئەركىن سىدىق 2017-يىلى كۈزدە ئۈرۈمچىدىكى بىر مۇھىم ئورۇندا ئىشلەيدىغان بىر خىتاي خادىمى بىلەن ئامېرىكىدا كۆرۈشكەندە، ئۇ خادىمنىڭ شۇ ۋاقىتقىچە تۇتۇپ سولانغان ئۇيغۇرلارنىڭ سانى 800 مىڭدىن كۆپ دەپ بىلدۈرگەنلىكىنى، ئەمەلىيەتتە بولسا بۇ ساننىڭ 1 مىليوندىن ئېشىپ كېتىدىغانلىقىنى ئېيتىپ كېلىۋاتىدۇ. دوكتور ئەركىن سىدىق شۇ چاغدىلا بۇ ساننى ئۆزى بىلەن ئالاقىسى بار غەربلىك مۇخبىر ۋە خەلقئارالىق تەشكىلات خادىملىرىغا يەتكۈزۈشكە باشلىغان. ئۇ شۇ ۋاقىتتا ئالاقىلاشقان ھەمدە كۆپ قېتىم پىكىر ئالماشتۇرغان كىشىلەرنىڭ بىرى خەلقئارا كىشىلىك ھوقۇقنى كۆزىتىش تەشكىلاتىدىكى مايا ۋاڭ بولغان. ئەنگلىيەدە چىقىدىغان مۇھاپىزەتچى گېزىتىنىڭ 2018-يىلى 25-يانۋار كۈنىدىكى سانىدا 800 مىڭ دېگەن سان تۇنجى بولۇپ مۇنداق تىلغا ئېلىنغان. شىنجاڭدا تەخمىنەن 22 مىليون نوپۇس بار بولۇپ، مايا ۋاڭنىڭ دېيىشىچە، قايتا تەربىيەلەش مەركەزلىرىدە يېتىپ باققان كىشىلەرنىڭ سانى ھازىر 800 مىڭغا يېتىدىكەن. دوكتور ئەركىن سىدىق شۇنىڭدىن كېيىنمۇ ۋەتەندىكى ئۇيغۇرلار يولۇققان ئىرقىي قىرغىنچىلىق ئەھۋالى ھەققىدە بىرىنچى قول مەلۇماتلارنى قولغا كەلتۈرۈش ھەمدە ئۇ مەلۇماتلارنى تىۋىتتېردا چەت ئەللىكلەر بىلەن ئۆتكۈزگەن سۆھبەتلىرىدە، چەت ئەللىكلەرگە سۆزلىگەن لېكسىيەلىرىدە ئىنگلىز تىلىدا تاشقى دۇنياغا يەتكۈزۈشنى ھەمدە ئۇلارنى ئۆزى بىلەن ئالاقىسى بار غەربلىك مۇخبىرلار ۋە تەتقىقاتچىلارغا ئەۋەتىپ بېرىشنى ئىزچىل تۈردە داۋاملاشتۇرۇپ كەلگەن. دوكتور ئەركىن سىدىقنىڭ بىلدۈرۈشىچە، ئۇنىڭغا خىتايدىن ۋە ۋەتەندىن ۋاسىتىلىق ئۇچۇر يەتكۈزۈپ بەرگەن كىشىلەرنىڭ ئىچىدە خىتاي مەركىزىي ھۆكۈمىتىدىكى يۇقىرى دەرىجىلىك خىتاي رەھبەرلەر ۋە ئاتالمىش شىنجاڭ ساقچى نازارىتىدىكى يۇقىرى دەرىجىلىك خىتاي كادىرلىرى بار ئىكەن. ئۇ ئۇچۇرلارنىڭ ئەڭ مۇھىملىرى تۆۋەندىكىدەك. بىرىنچى، شى جىنپىڭ 2014-يىلى شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇر نوپۇسىنىڭ ئۈچتىن بىر قىسمىنى ئۆلتۈرۈش، ئۈچتىن بىر قىسمىنى سولاش ۋە قالغان ئۈچتىن بىر قىسمىنى ئوتتۇرا ئەسىر سەۋىيەسىدىكى ئىنسانلارغا ئايلاندۇرۇش پىلانىنى تۈزۈپ چىققان. ئۇ ئەشۇ پىلانىنى خىتاي مەركىزىي ھۆكۈمىتىدىكى ئاز سانلىق رەھبەرلەرگە يەتكۈزگەندە، بىز ناھايىتى كۆپ ئۇيغۇرلارنى ئۆلتۈرىمىز، بىر قىسىم خىتايلارنىمۇ ئۆلتۈرىمىز. بۇنىڭغا ھازىرچە بىر قىسىم كىشىلەر قاتتىق نارازى بولۇشى مۇمكىن. ئەمما يەنە 50 يىلدىن كېيىن خىتاي خەلقى بىزنىڭ قىلغىنىمىزنىڭ ئەھمىيىتىنى تونۇپ يېتىپ، بىزگە مىننەتدارلىق بىلدۈرىدۇ. ئەگەر بىر كۈنى خەلقئارا بۇ ئىشلارنىڭ سورىقىنى قىلىپ قالسا، ئۇلارغا مېنى كۆرسىتىپ قويۇڭلار دېگەن گەپلەرنى قىلغان ئىكەن. شەرقىي تۈركىستاننىڭ ھازىرقى ئەھۋالىغا قارىغاندا، ھازىرغىچە شەرقىي تۈركىستان ۋە خىتاي ئۆلكىلىرىدىكى تۈرمە لاگېرلارغا سولانغان ئۇيغۇرلار ئۆلتۈرۈلىدىغان ئۈچتىن بىر قىسىم نوپۇسقا، شەرقىي تۈركىستان ۋە خىتاي ئۆلكىلىرىدىكى مەجبۇرىي ئەمگەك، زاۋۇت، كارخانىلارغا ئورۇنلاشتۇرۇلغان ئۇيغۇرلار سولىنىدىغان ئۈچتىن بىر قىسىم نوپۇسقا، ھازىر يەر مۈلۈكسىز قېلىپ، كۈنلۈك مەجبۇرىي ئەمگەكچىلەرگە ئايلانغان ئۇيغۇر دېھقانلىرى ھايات قالىدىغان ئۈچتىن بىر قىسىم نوپۇسقا تەۋە بولىدىغاندەك قىلىدۇ. 2018-يىلى 14-سېنتەبىر كۈنى ئەل جەزىرە تېلېۋىزىيەسىنىڭ رىياسەتچىسى مەدى ھەسەن خىتاي مەركىزىي ھۆكۈمىتىنىڭ دۇنياۋى ئەقىل ئامبىرىنىڭ مۇئاۋىن باشلىقى ۋىكتور گاۋ ۋە ئۇيغۇر ئادۋوكات نۇرى تۈركەل بىلەن نەق مەيدان سۆھبىتى ئۆتكۈزگەن. بۇ نەق مەيدان سۆھبىتىدە ۋىكتور گاۋ دېگەن خىتاي مۇنداق دېگەن: ھەممىنى قوشقاندا، شىنجاڭدا ئاران 6-7 مىليون ئۇيغۇر بار. دوكتور ئەركىن سىدىق ۋە چەت ئەلدىكى نۇرغۇن ئۇيغۇرلار 2017-يىلدىن بۇيان شەرقىي تۈركىستاندا 20 مىليوندىن كۆپ ئۇيغۇر بار ئىدى دەپ كەلمەكتە. 20 مىليوندەك ئۇيغۇرنىڭ 6-7 مىليونى تۈرمە لاگېرلاردا ئۆلتۈرۈلسە، 6-7 مىليونى مەجبۇرىي ئەمگەك، زاۋۇت، شىركەتلەرگە سولانسا، ئاران 6-7 مىليون ئۇيغۇر ھايات قالىدۇ. دوكتور ئەركىن سىدىق، ۋىكتور گاۋ ئاشۇ سورۇندا ئۆزىمۇ بىلمەستىن شى جىنپىڭنىڭ پىلانىنى دۇنياغا ئاشكارىلاپ قويغان دەپ قارايدۇ. ئىككىنچى، 2017-يىلدىن 2020-يىلغىچە تۇتۇلغان ئۇيغۇرلارنىڭ سانى 5 مىليوندىن كۆپ. ئۈچىنچى، 2014-يىلدىن بۇيان تۇتۇلغان ئۇيغۇرلارنىڭ سانى 9 مىليونغا يېقىن بولۇپ، ئۇلارنىڭ ئىچىدىكى 2 مىليون 100 مىڭ ئۇيغۇر خىتاي ئۆلكىلىرىگە ئېلىپ كېتىلگەن. 1 مىليون 800 مىڭ ئۇيغۇر جازا لاگېرلىرىدىن تۈرمىلەرگە يۆتكىۋېتىلگەن. 1 مىليوندىن كۆپ ئۇيغۇر ئۆلتۈرۈلگەن ياكى ئۆلۈپ كەتكەن. تۆتىنچى، شەرقىي تۈركىستاندا 2018، 2019-يىللىرىنىڭ بىر كېچىسى ناھايىتى كۆپ ساندىكى ئۇيغۇر بالىلىرىنى ئۆلتۈرۈش ئىشى ئېلىپ بېرىلغان. خىتاي جاللاتلىرى بىر ئاپتوبۇسقا 50تىن 100گىچە بالىلارنى سېلىپ، ئادەمسىز سايلىقلارغا ئاپىرىپ، سۈتكە ئوخشاش ئاق رەڭلىك ئىچىملىكنى بەرگەن. ئۇنى ئىچكەن بالىلار شۇ جايىدىلا جان ئۈزگەن. خىتايلار جەسەتلەرنى ئالدىن كولاپ قويۇلغان ئازگاللارغا تاشلاپ، ئوت قويۇپ كۆيدۈرۈپ، ئاندىن ئۇ يەرلەرنى تىندۇرۇۋەتكەن. بەشىنچى، خىتاي ئۆلكىلىرىگە يۆتكىگەن ئۇيغۇرلارنىڭ بىر قىسمىنىمۇ 50 ۋە 100 كىشىلىك گۇرۇپپىلارغا بۆلۈپ، ئاپتوبۇس بىلەن ئادەمسىز جايلارغا ئاپىرىپ، ئېتىپ ئۆلتۈرۈپ، جەسەتلەرنى كۆيدۈرۈپ كۆمۈۋەتكەن. مۇشۇ ئىشقا قاتنىشىپ قارشىلىق كۆرسەتكەن ياكى ساراڭ بولۇپ قالغان خىتاي ئەسكەرلىرىنىمۇ بۇيرۇق چۈشۈرۈپ، نەق مەيداندا ئېتىپ ئۆلتۈرگەن. ئالتىنچى، 2018-يىلدىكى بىر ئاي ۋاقىت ئىچىدە 500 كىشىلىك مەخسۇس بىر ھەربىي ئايروپىلان ھەر كۈنى بىر قېتىم شاڭخەيدىن سەئۇدى ئەرەبىستانغا ئۇچۇپ، ئۇيغۇرلارنىڭ ئىچكى ئەزالىرىنى ياكى ئىچكى ئەزالىرى ئېلىنغان ئۇيغۇرلارنى توشۇغان. دوكتور ئەركىن سىدىق ئېرىشكەن يۇقىرىقىدەك مەلۇماتلار گېرمانىيەلىك تەتقىقاتچى دوكتور ئادرىيان زېنس قاتارلىق غەرب تەتقىقاتچىلىرى ۋە غەربلىك مۇخبىرلار ئېلان قىلغان ھەمدە باش شتابى ئىتالىيەگە جايلاشقان زىمىستان ژۇرنىلى پاش قىلغان نۇرغۇن مەلۇماتلارغا ئۇيغۇن كېلىدۇ. ھازىر غەرب دۇنياسىدا ھازىرغىچە 3 مىليوندىن كۆپ ئۇيغۇر تۇتۇپ سولاندى دېگەن قاراش خېلى ئومۇملىشىپ قالدى. لوس ئانژېلېس دەۋر گېزىتى 2021-يىلى 28-ماي كۈنىدىكى سانىدا شۇ چاغقىچە 8 مىليوندىن كۆپ ئۇيغۇرنىڭ تۇتۇپ سولانغانلىقىنى تىلغا ئالغان. دوكتور ئەركىن سىدىق يۇقىرىقى ئەھۋاللارنى تىۋىتتېر ئارقىلىق ئىنگلىز تىلى دۇنياسىغا ئۆز ۋاقتىدا ۋە تەكرار-تەكرار ئاڭلىتىپ كەلگەن بولۇپ، بەزى غەربلىك ئەركىن مېدىياچىلار ئۆزلىرى ئىشلەپ ئېلان قىلغان ماقالە، ئاۋازلىق پودكاست ھۆججىتى ۋە يۇتۇب ۋىدېئولىرىدا دوكتور ئەركىن سىدىق تارقاتقان يۇقىرىدىكى سانلىق مەلۇماتلارنىڭ بىر قىسمىنى نەقىل كەلتۈرگەن. بولۇپمۇ ئاۋسترالىيەلىك سى جى ۋېرلىمان ئېلان قىلغان بىر پارچە ئىنگلىزچە ماقالىدە دوكتور ئەركىن سىدىقنىڭ ھازىرغىچە 9 مىليونغا يېقىن ئۇيغۇر تۇتۇپ سولانغان بولۇپ، خىتاي ھۆكۈمىتى ئۇيغۇرلارغا سالغان زىيان ئىككىنچى دۇنيا ئۇرۇشى مەزگىلىدە ناتسىستلار يەھۇدىيلار ئۈستىدىن ئېلىپ بارغان چوڭ قىرغىنچىلىقتىن ئېشىپ كەتتى دېگەن سۆزى نەقىل كەلتۈرۈلگەن. يېقىندا جاڭ فامىلىلىك خىتاي ساقچىسى ئامېرىكىنىڭ CNN شىركىتىنىڭ بىر سۆھبىتىدە ئۇيغۇرلار توغرۇلۇق سىرتقا بۇرۇن بىلىنمىگەن نۇرغۇن ئەھۋاللارنى پاش قىلىپ گۇۋاھلىق بەرگەن. ئۇنىڭ دېيىشىچە، ئۇ 2015-يىلى خىتاي ھۆكۈمىتىدىن ئاتالمىش شىنجاڭغا خىتاي ئۆلكىلىرىدىن 150 مىڭ ساقچىنى ياردەمگە ئەۋەتىدىغانلىقى، ئۆز ئىختىيارلىقى بىلەن بارغانلارنىڭ مائاشى بۇرۇنقىدىن بىر ھەسسە كۆپ بولىدىغانلىقى بىلدۈرۈلگەن بىر تەكلىپ تاپشۇرۇپ ئالغان. جاڭ فامىلىلىك ساقچى ئاتالمىش شىنجاڭغا كەلگەندىن كېيىنكى بىر يىل ئىچىدە 900 مىڭدىن كۆپ ئۇيغۇر تۇتقۇن قىلىنغانلىقىنى بايان قىلغان. خىتاي ھۆكۈمىتى شەرقىي تۈركىستاندا ئۇزۇندىن بۇيان ئىشلىتىپ كەلگەن خىتاي ساقچىلىرىنىڭ سانى ئاز ئەمەس. 2014-يىلدىن باشلاپ ئۇيغۇرلاردىنمۇ ناھايىتى كۆپ ياشلارنى ساقچى ۋە ئامانلىق قوغدىغۇچى قىلىپ خىزمەتكە ئالغان. ئۇنىڭدىن باشقا، شەرقىي تۈركىستاندا بىڭتۈەننىڭ يەنە بىرەر مىليون ئەتراپىدا خىتاي ئارمىيىسىمۇ بار. شۇنداق تۇرۇپ، 2015-يىلدىن كېيىن يەنە 150 مىڭ خىتاي ساقچىنى ياردەمگە ئەۋەتكەن. بۇ 150 مىڭ ساقچىنىڭ ھەر بىرسى 50 ئۇيغۇرغا مەسئۇل بولىدۇ دەپ پەرەز قىلساقمۇ، ئۇلارنىڭ قول ئاستىدىكى ئۇيغۇرلارنىڭ سانى 7 مىليون 500 مىڭ بولغان بولىدۇ. ھازىر ۋەتەندىكى خەلقىمىز كوممۇنىستىك خىتاي ھاكىمىيىتىنىڭ قولىدا ئىنسانىيەت تارىخىدا ئاز كۆرۈلىدىغان دەرىجىدىكى قاتتىق زۇلۇم ئىچىدە ياشاۋاتىدۇ. چەت ئەلدىكى بارلىق ئۇيغۇرلارنىڭ ۋەتەندىكى خەلقىمىزنىڭ داۋاسىنى قىلىش، شۇ ئارقىلىق ۋەتەندىكىلەرنىڭ زۇلۇمىنى يېنىكلىتىش ۋە توختىتىش مەجبۇرىيىتىمىز بار. باشقىلار ئۇيغۇر ئۈچۈن ئىش قىلغاندا، كۆپىنچە ۋاقىتلاردا ئۆزىنىڭ مەنپەئەتىنى چىقىش قىلىدۇ. شۇڭلاشقا چەت ئەللەردىكى ئۇيغۇرلار، بولۇپمۇ ئۇيغۇر پائالىيەتچىلەر ئۆزلىرى قىلىۋاتقان ئىشلاردا چوقۇم ئۇيغۇرنىڭ مىللىي مەنپەئەتىنى ھەممىدىن ئۈستۈن ئورۇنغا قويۇشى كېرەك. بولۇپمۇ خىتاي ھۆكۈمىتى ھازىرغىچە تۇتۇپ سولىغان ۋە غايىب قىلىۋەتكەن ئۇيغۇرلارنىڭ سانىنى تىلغا ئالغاندا، ئۇيغۇرلار غەربلىكلەرگە ئەگەشمەي، ئۆزىمىز ئىگىلىگەن مەلۇماتلار ئاساسىدا غەربلىكلەرنى ئۆزىمىزگە ئەگەشتۈرۈشكە تىرىشىشىمىز كېرەك. ھېچ بولمىغاندا، غەربلىكلەر ئېتىراپ قىلىپ تىلغا ئالغان ئەڭ چوڭ ساننى ئىشلىتىشىمىز كېرەك. پەقەت شۇنداق قىلغاندىلا بىز ۋەتەندىكىلەرگە يۈز كېلەلەيمىز، ئۆزىمىزگىمۇ يۈز كېلەلەيمىز ھەمدە ئۆز بۇرچىمىزنى ئادا قىلىش يولىدىكى توغرا ئىشلارنى قىلغان بولىمىز.